السلام علیکم، امید کرنا خیر خیریت نال ہوسو تے بش بش ہوسو، ٹھیک۔ تے اڄ سئیں گرمی، بڑی شدید گرمی بݨ ڳئی ہے۔ کم شم کیتے سے، چھت شت پا گھدی سے، شکر الحمدللہ۔ تے مزدور جیڑھا سیڑھی دا چیکا کھٹیس، بلکہ اتھاں سیڑھی شیڑھی بھریسوں، اساں فٹ کریسوں، سیڑھی لکی کھڑی ہے ساݙی۔ تے اساں اینکوں انشاءاللہ ترے شرے فل تھیاں کرن، انشاءاللہ ہفتے والی پلستر شروع کریسوں۔ باقی ایندی چھت رہندی پئی ہے، ایندا سامان وی اے آ ڳئے۔ تے اینوں بعد ہݨ انشاءاللہ اساں بݨا شنا بعد ایندا کمپلیٹ کر تے نا پلستر شروع کریسوں، کیونکہ تلے آمسوں تاں کجھ گرمی نوں بچسوں، پر گرمی جیڑھی نا بلڈ پریشر لو کر ݙیندی ہے۔ گرمی جیڑھی نا، سردی والا صحیح ہے مستریاں واسطے، کیونکہ ݙینہہ وی چھوٹا تھیندا ہے، ݙیہاڑی ہووے یا مُٹا ہووے نا، سردی بیسٹ ہے۔ جے گرمی ہے نا، بڑیاں اوکھیاں ہن بھئی۔ کیویں آہدن جے روزی کرݨ وݙی اوکھی ڳالھ ہے۔ میرے حالات ݙیکھ گھنو، میں ݙوپہراں دے ٹائم کوں تڑ شڑ کیتے، ولا سکون نہیں آیا۔ ہݨ ویندے آں گھر، فریش تھیندے آں، تڑ شڑ کریندوں، تے ولا پکھے دے اڳوں بند۔